ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ عدت ءَ نکاح کیس ءَ سزا ءِ ہلاف ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ اپیلانی سرا فیصلہ محفوظ کتگ۔ سیشن جج شاہ رخ ارجمند ءَ اے کیس گوش داشتہ۔ سیشن جج شاہ رخ ءَ ریمارکس داتگاں کہ رضوان عباسی آمید گس ءَ ہرچ حال ءَ دلائل بدنت، اگاں پیش بیت نہ کاں گڑا ویڈیو لنک ءِ وسیلہ ءَ دلیل ءَ بداں۔ آمید گس ءَ فریقانی دلائل اش کنگ ءَ پد عدت ءَ نکاح کیس ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ اپیلانی سرا فیصلہ محفوظ کتہ۔ زانگ بہ بیت کہ سیشن جج شاہ رخ ارجمند ءَ 29 مئی ءَ عدت ءَ نکاح کیس ءِ اپیلانی سرا فیصلہ دنت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ عدت ءَ نکاح کیس ءَ سزا ءِ ہلاف ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ اپیلانی سرا فیصلہ محفوظ کتگ۔ سیشن جج شاہ رخ ارجمند ءَ اے کیس گوش داشتہ۔ سیشن جج شاہ رخ ءَ ریمارکس داتگاں کہ رضوان عباسی آمید گس ءَ ہرچ حال ءَ دلائل بدنت، اگاں پیش بیت نہ کاں گڑا ویڈیو لنک ءِ وسیلہ ءَ دلیل ءَ بداں۔ آمید گس ءَ فریقانی دلائل اش کنگ ءَ پد عدت ءَ نکاح کیس ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ اپیلانی سرا فیصلہ محفوظ کتہ۔ زانگ بہ بیت کہ سیشن جج شاہ رخ ارجمند ءَ 29 مئی ءَ عدت ءَ نکاح کیس ءِ اپیلانی سرا فیصلہ دنت۔